کجام جاگہ ہیں؟ یہ جاگہ واجہ گوشاں گوربل۔ او پدا یہ جاگہ کماشواں نشتگیں دا شیراپ۔ گوربل آ ہمیں بلی سرینی۔ وقتی کماشاں گوشتگ گوربل آ بلی چی سریں ٹامبوی۔ شوشم گوربل۔ چیرترا کم کے پتنے پنس۔ یہ میں شمے کماشانی پیرینانی منگی بیتگاں۔ یہ ڈواراں شاہ ظاہراں نشتگاں ہمیں کماش۔ مارا کمکے یاد کن، گونڈی ما گونڈ بیتگاں۔ بازار بیتا، چیرا بازار بیتا۔ مئے پارٹی درو ہمینگو بیتا، ہامینا شتا ودا برنج و گلہ رت و سر کتا پدا۔ پدا اتکا ہمیں کوہاں مال بیتا، شیر بیتا، روگن بیتا۔ آ دور وش بیتگاں واجہ۔ ایشی کہ ہنیگیں دور ہوا، ہچ نی شکریں بلے ہنی وشیں دوری اتکا۔ اور بیتا ہنی ما اتکگیں دا پکنکا۔ پرچی واجہ سلمان دعوتے مارا دعوت داتا، باز مہربانی آئیے۔ پرچی ما اتکیں شیراپا گوربلا و گوشت پچگایاں، پارٹی ہمشی نشتا۔ باز وشیں، وشیں جاگہے، وشیں۔ ہمیں کنر کہ آپ برتا، ای شمے اے دورہ چہ پیسر کنر بیتا دیرگیں؟ ای ہو، اسے تاک دیریں پیریناں دورے گیں۔ ای بیتا ہمدا جاگہے وش بیتا، بلے ای ہار، ای وڑے ہار ما نہ بیتا، مئے باریگا ایشی پتار ایراں، ای ہارا پیسرا مستریں ہار چی نہ بیتا۔ ای توپان بیتا۔ ای کنر ہے چارا نہ برتا، بلے ایشی ادا کتا برتا۔ ای مزنیں ہوری بیتا ہو۔ شکر الحمدللہ کہ مردماں پرواہ نہ بیتا۔ واجہ دگہ ہمیشی کہ ای مئے منندی گا مئے انو مارا نیلی ہمیں واجکار نیلی ترگا۔ آ مئے منندی سال، سال ما نشتگیں زہیراں کور ہیں۔ در بیٹیں، زبریں، دمتر زویں۔ مئے جاگہ ہو، ہمیں شیمگی شہر شکر ہمشی نہ گپتا ہو۔ اچھا، شما گڑا محلو اتکگے سلامتی؟ جی ہو، ما اتکگیں تقریباً ہما 12 چیزی آ۔ ہو، باز وشیں جاگہے، ما سک وشیں۔ آپ برابر ہیں۔ آپ داریں جاگہے۔ ہو۔ اچھی مزنیں آپ ء جاگہاں کنڈی چہلکان۔ تلگیں آپ گونڈے ہار بھی شم بار دیان کتم کی۔ باز وشی۔ اشتر پیسرا چی موتور نہ بیتا، کماش بیتا، اشتر، سربان، او گوادر، بندین، شتگاں، گل بیتگاں، ہشکے ماہی گپتگاں، پکا وارتا ملکا۔ ای وش بیتگاں، کدی گلگ بے۔ انی شکر اللہ، مچیں دو گاڑی ہیں۔ درو ہنی دو موجود ہیں، پیسرا نہ بیتا مر۔ تاریں گداں بندی کتم دو ظالمان، ابا ڈنڈا گوں سہرین، امن جوان، ڈنڈا گوں سہرین، امن جوان، بندی کتم بیگانوان، یشان باران۔ یرے کنن، تاسے بارے تاراج کنن، تاسے تچاں نگاہ شتا، وجہ بیتم باری معلوم کتگ، تاسے تچاں نگاہ شتا، امیر کمبری معلوم کتگ، وجہ بیا کہ تاہی ہلک جتا، بیا کہ تاہی ہلک جتا، ہما ملک بلوچ آ بند کتا، ملک بلوچ ہم بند کتری۔ مہراب عثمان و مزار ہمہ فوجاں سرایت۔ الہر پاچو پکو ڈن و ڈگار روپان کو کوہی۔